احد شریف ہما کوہ نام انت کہ مدینہ شریف کرا ہے۔ ہر کس اشتہ مدینہ شریف آ ضرور اے کوہ زیارت رو۔ پچے وقت میں واجہ نبی وت پر اے کوہ سلام شتا۔ اور واجہ نبی فرمات کہ یہ شما جنتی ان کوہان ہیں۔ راسکو جنت نہ رو۔ چار کوہاں بھی جنت نہ رو، امالیان کوہ بھی جنت نہ رو، دنیا سرزمین ہچ کوہ بھی جنت نہ رو، احد شریف جنت رو۔ دنیا تا انچے انچے کوہ سورا پرن، انچے کوہ کہ چاندی پرن، انچے کوہ چشمہ گوں آپ شاوان درکیت، انچیں کوہ کہ آوان تا دنیا دگہ ہزار قسم معدنیات درکیت، مگر جنت جاگہ نے۔ احد شریف، ہمے واجہ نبی گوشی، احد جبل من جبال الجنہ، اے جنتی کوہ۔ یا رسول اللہ، مخلوق گوشی کہ جنت پہ نماز رسی۔ یا رسول اللہ، مخلوق گوشی جنت پہ تبلیغ رسی۔ یا حبیب خدا، مخلوق گوشی جنت پہ حج رسی۔ مخلوق گوشی جنت پہ عمل رسی۔ یہ کوہ احد یا چی عمل کرتا؟ گوشتی اشی پلوا عمل ہچی نے، صرف منی محبت است۔ رسول محبت تو معمولی چیز سمجھے؟ نبی محبت تا عملانی تا حساب نہ کنے، ہچ۔ تو یہ در نبی محبت چیزے نہیں۔ ان کے نہ زانے کہ نبی محبت مچے عملانی ساہ ہے۔ تی نماز بے ساہ انت بغیر نبی محبت۔ تی روچگ بے جان انت بغیر نبی محبت۔ تی حج و عمرہ بے تام انت بغیر نبی محبت۔ تی نیکی و خیرات مچا مقبول نہ انت بغیر نبی محبت۔ مچین عمل بدل انت، نبی محبت مچانی ساہ انت۔ واجہ نبی ءَ گو یہ کوہ جنت ءَ۔ صاحب عمل چے گون سرا؟ گوشتی چیز گون نہیں۔ احد یحبنا، یہ گومن دوستی داری۔ ونحبہ، واجہ گو بس آ ہم گومن دوستی داری، منا یہ سخت دوست، منن دوستی داری۔ اور شہ منی محبت وجہ اے کوہ تیوگا تیوگ بلے ہن کوہ ازم ظالمین، شہ چار کوہ ننگ مزنتر راس کوہ وڑیں۔ شیش راسکو انگا پتہ نہیں تو دراج۔ تیوگا جنت رو۔ پچے و ذریعہ رو؟ عمل ہے نا، نبی محبت۔ نبی محبت۔ نبی یارا ہرچی درست اگاں او مسلمان۔ تئی منی نظرا سنگ انت، تئی منی نظرا کوہ انت، تئی منی نظرا جر و دار انت، مگر رسول اللہ ادا ہر چیزا را چم است، عقل است، ہوش است، زبان است، گپ جنان ہوش کنن۔ چہ کہ رسول مچے رسول نا۔ میں واجہ نبی مچیں کائنات نبی، صرف انسان نبی نہیں، سہداران ہم برای ایمان آورتا، برای جرداران ہم کلمہ وانتا، برای سنگ و ڈونکان ہم کلمہ وانتا، ہر چیز آئر درست کرتا، برای دروازگا آتگت، شما دناوان خیرات رستا، اے کوہارا جنت رستا پہ خیرات رسول اللہ۔ احد یحبنا ونحبہ، واجہ گو یہ ہمارا دوست داری، مناو دوست۔ او شہ منی دوستی وجہ جنت تا رو۔ ہمے کوہ بنا گوں کافراں جنگ بی، جہاد بی۔ تبلیغ نہیں، جہاد ہے۔ جہاد مرگ ہے، جہاد بہادری ہے، جہاد ہونے ریچگ ہے، جہاد ٹپے ورگ ہے، گڑو برکنگ ورگ ہے نہیں۔ سنبھال کنے مسلمان، چپ روگا و باز شما۔